بزرگان محترم و برادران عزیز، اے ماہ ہما مقدسیں ماہ ایں کہ اے ماہ ءِ تہا خداوند ذوالجلال ءَ وتی محبوبیں اور وتی دوستیں نبی حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ جد امجد سیدنا حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام ءِ یادگار ءِ خاطرا دانکہ دنیا ہستیں، دانکہ دنیا قائم ایں، خداوند ذوالجلال آئی ءِ یادگار ءَ را قائم دارگ ءَ ایں اور اے ماہ ہر ودی کئیت ایں، خصوصاً ذوالحج ءِ اولی دہیں روچ کہ اے روچانی توکا خدائے بزرگ و برتر ءِ محبوبیں بندہ حضرت خلیل ءِ یاد ءِ تازہ کنگ ءِ واسطہ لاتی رونت بہ مکہ معظمہ رسنت ایں اور لاتی ہمدا لوگانی توکا وتیگا ہم اللہ رب العزت ءِ خلیل ءِ یادگار ءَ بصورت قربانی پیش کننت۔ اے مقام، اے درجہ اور اے عزت شرف حضرت خلیل علیہ السلام ءَ را مفتا نہ رستا، مزنیں امتحانی ءَ رند رستا، مزنیں تکلیفاں چی رند رستا، مزنیں پریشانیاں چی رند رستا۔ خود اللہ تعالی فرمان کنت ایں، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ۔ اللہ تعالی فرمان کنت ایں کہ یاد بکن ہما زمانہ ءَ، یاد بکنے ہما وقتا را، وقتی کہ حضرت ابراہیم ءِ رب ءَ حضرت ابراہیم ءَ را امتحان گپت۔ یک امتحانے نہ، بکلمات، باز امتحانی گپت۔ اور ہر یک امتحانی چہ دومی امتحان ءَ سختر ات، ہر یک امتحانی چہ دومی امتحان ءَ گرانتر ات۔ گڑا خدا وت اعلان کنگ ءَ ایں، گوشگ ءَ ایں کہ امتحان اگرچہ سخت اتاں، فأتمهن، لیکن منی خلیل ءَ درو پورا کت۔ آفرین بہ بی حضرت خلیل علیہ السلام ءِ جگر ءَ را، آفرین بہ بی اور ہزارانی درود و سلام بہ بی بہ روح پاک سیدنا حضرت ابراہیم خلیل اللہ کہ آئی ءِ اے جگر بیتا، آئی ءِ اے کلیجہ بیتا کہ آئی ءَ برداشت کتا خدائے امتحان ءَ را۔ مرچی مارا دست ءَ کنٹگے لگی، ما صبر کت نہ کنیں۔ حضرت خلیل علیہ السلام ءِ امتحان واقعی یک امتحانے ات اور اے حضرت خلیل ءِ مقام ات کہ آئی ءَ برداشت کتا۔ ہنی منارا وقت اجازت نہ داں کہ من شمے خدمت ءَ یک یک امتحانی ءَ سیچن داں بندیک بیان بکناں۔ آئی ءِ واسطہ مزنیں وقتے ضرورت ایں، مزنیں ٹائمی ءِ ضرورت ایں، مزنیں فرصتے ءِ ضرورت ایں، مزنیں اطمینانی ءِ ضرورت ایں۔ لیکن پدا ہم اے وقت ءِ اور اے ماہ ءِ مناسبت ءَ اور اے دہیں روچانی مناسبت ءَ شمے خدمت ءَ من حضرت خلیل علیہ السلام ءِ یک نہایت اہمیں امتحانی ءِ ذکر ءَ را کناں۔ چرائی ءَ کہ شما اندازہ کت کنے کہ اے ہر کسی کار نہ بیتا، اے ہمائی ءِ جگر بیتا۔ اے تو شما اشکتا، شمارا معلوم ایں، شما درسانی توکا، مجالس وعظ توکا اشکتا شما کہ حضرت خلیل علیہ السلام بے اولاد بیتا۔ حضرت ابراہیم علیہ السلام وتی ابتدائی زندگی ءِ توکا بے اولاد بیتا۔ مفسرین کرام نبشتہ کناں، 90 سال عمر ءَ حضرت ابراہیم کئیت رسی، پیر مردیں حضرت ابراہیم خلیل اللہ، ہمے پیری ءِ حالت ءِ توکا پروردگار ذوالجلال ءَ اسماعیل ءِ پیمیں فرزندے از بطن بی بی ہاجرہ نصیب کو۔ اندازہ بکاں، چی اندازہ فرحت و خوشی نصیب بیتا حضرت ابراہیم ءَ را۔ چنچو خوشنود بیتا کہ تمامی زندگی ءِ توکا اولاد نے، پیری ءِ وقتیں، آخری عمریں، خدایا مردیں چکے دات، مزن خوشنود بی، مزن خوش وقت بی، مزن آئی ءِ دل ءِ توکا فرحت رسے، مزنیں مزنیں تمنائی دل ءِ توکا اتاں کہ منی چک چو مزن بی، چو منی چک منی دیما ہبرا لگی، چو ما آئی ءَ بڈا کناں تراں، چو ما آئی ءَ را لیبوک گراں دیاں۔ اے ڈولا چونیں چونیں تمنا و خیالات پتانی دل ءِ توکا پیدا بینتیں چکانی واسطہ۔ لیکن دنیگا اے چک لیبی نہ ات، دنیگا اے چک بڈی نہ ات، دنیگا اے چک پت ءِ کوپگ ءِ سرکپگ ءِ قابل نہ ات، دنینگا اے چک مات ءِ کٹ ءِ توکا ات کہ پروردگار ذوالجلال ءَ امتحان ءِ توکا دور دا حضرت خلیل ءَ را اور حکم داتی، اے حضرت خلیل، اے معصومیں چکا گوں ایشی مات ءِ گوما صدر آبادی ملک شام ءَ چی بزیر اور مکہ ءِ ہما ریکانی توکا برو دور بدی بیا کہ اودا نہ آپ استی نہ مردم استی۔ اور یاد بکن، اودا چی کہ تو واپس ترے، ہرچنت تئی جنین و چک فریاد بکناں بگریواں، چک مجاں مچار۔ اندازہ بکنے، اے حکم رسگا چے کیفیت بیتا حضرت خلیل ءِ، چے آئی دل ءِ حال بیتا۔ چونیں چونیں امید اور تمنا بیتگ انت کہ چکا را برابر بچاراں، دنینگا چارتگی نا کہ جدائی رسے۔ حیف در چشم زدن، حیف در چشم زدن، صحبت گل آخر شد۔ حیف در چشم زدن، صحبت گل آخر شد۔ روی گل سیر ندیدم که بهار آخر شد۔ روی گل سیر ندیدم که بهار آخر شد۔ دنیگا اے گلاب ءِ پلیں معصومیں چک پتا بہ سیری ءَ چارتا بھی نا کہ اللہ ءِ حکمے کہ برو جنگل ءَ دوری بدے۔ مجال نے حضرت خلیل جست بکن کہ اے پروردگار آخر پرچے؟ آخر اے جنین ءِ گناہ چی اے؟ اے چک ءِ گناہ چی اے؟ یا منی خطا چی اے؟ مجالے کہ حضرت خلیل جست بکن کہ پرچے؟ سبا ءِ سرا جنین ءَ زیری، چکا را زیری، برے گوشی، ہمراہ بیتاں۔ اور آفرین بی بی، اے جنین آدم مارا جست نہ کن، مارا کجا برے؟ جست نہ کن کہ رویں کجا، بلے رویں منزل کجے؟ روانہ بیت۔ سفر کنان، سفر کنان، مزنیں تکلیفیا چہ رند مکہ ءِ سرزمین ءَ رستاں، ہما مکہ کہ اودا چند کوہ، ہما مکہ کہ اودا یک شیپ، ریگستان، ڈل و ڈوک انت۔ آپ ءِ نام و نشان نیست، مردمانی نام و نشان نیست، میتگ ءِ نام و نشان نیست۔ کاری آئی ءَ را ہما مقام ءَ کہ مرچی بیت اللہ موجود ایں، ہمے جاگہ ءَ جنین چکا را نادینی و پشت ءَ ماندر وگل۔ اے جنین آدم حیران کہ یا خدا، اے جاگہا نہ لوگے، نہ مردمے، نہ آپے، مارا یلہ داتگی روگئیں، آخر کجا رو؟ چے ہبرے؟ دمبا کپی۔ درک بیتی رندا، یا خلیل اللہ، یا نبی اللہ، یا سیدنا ابراہیم، الی من تکلنا، کجا روگائے تو؟ کئی سرا تو مارا یل داتا روگائے؟ کئی بھروسہ سرا تو مارا یل داتا روگائے؟ ادا و کسے نیستی۔ جواب نہ دا۔ چک بھی نہ ترینی کہ خدائے حکم ہمے بیتا۔ جنین آدم ءَ رندا سمجھ بھی، عقل ات کہ آخر اے خدائے نبی ایں، خدائے نبی بغیر حکم ءَ خدائے حرکت نہ کن۔ چو بھی بلکہ اللہ ءِ حکم ایں۔ نی جست کنتے، اللہ امرک بہذا، اللہ امرک بہذا، آیا خدایا ترا اے حکم داتا کہ ہاجرہ ءَ گوں چک ءِ گوما یلو بدے دا؟ چک نہ ترینی، سرا سرینی، گوشی نعم، ہاو، خدائے حکم ءَ ما شمارا یل داتا۔ نی حضرت ہاجرہ وتی پاداں داری، حضرت ابراہیم ءِ رند کپگا یل دنتی اور گوشی، قالت اذن لا یضیعنا، اذن لا یضیعنا۔ گڑا مارا یقین ہے کہ خدا ءِ حکم ءَ تو مارا یل دے گئے روے، خدا مارا کدی برباد نہ کن، خدا مارا کدی ضائع نہ کن۔ چنانچہ حضرت ہاجرہ واپس کئے، حضرت ہاجرہ واپس کئیتی وتی چک ءِ گورا، اور حضرت ابراہیم کمو دور رو۔ نی گندی بی بی ہاجرہ گاریں، گندگ نئے، نی اوشتی، نی ارسے رچاں، نی دعا لوٹی، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ سبحان اللہ، دعا لوٹی، اے اللہ، تو گندگا ئے کہ من وتی جگر گوشا، من وتی اولاد یک ہنچیں جاگہے ءَ دور داتا روگایاں کہ اودا نہ آپ نہ کاہ ہچ نے۔ انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ تئی لوگ ءِ ہمسائگوں کتگاں، مقدسیں مقام ءِ ہمسائگوں کتگاں۔ نی اے اللہ، اے پروردگار ذوالجلال، منی مقصد ہمشی کہ اشاناں وتی عبادت گزار بکن، لیقیموا الصلاۃ، اے نماز ءِ پابند بباں، فاجعل افئدة من الناس، دنیا ءِ تمامیں مردمانی دلانی توکا اشانی محبت پیدا بکن کہ ہر نیمگے مردم چکان بباں، ہمے دروازگے دپا بیاینت۔ اور اے اللہ، ادا نہ کاہ نہ آپ، لیکن وارزقهم من الثمرات، خدایا اشانا قسم قسم رزق بدے، میوہ بدے، اشانی گورا رزق کثرت بکاں، اشانا تنگ خوار مکاں پروردگار۔ حضرت خلیل علیہ السلام دعا پروردگار قبول کو۔ حضرت ابراہیم علیہ السلام اولادانی پرورش بی۔ میتگ ءِ چیرا چیزے مردم آیان بیتاں، آباد بیان بیتاں بوجہ چاہ زمزم۔ خداوند ذوالجلال حضرت ابراہیم علیہ السلام ءِ فرزند حضرت اسماعیل ءِ پادانی مشگ ءِ جاگہا زمین ءَ را ترکینت و یک چمگے کشت کہ ہما چات ءِ نام مرچی چاہ زمزم انت۔ آپ کہ موجود بی، آبادی ہم شروع بی، میتگ ءِ مردم بھی آیان بیتاں، کر و گر ءِ مردم آباد بیتاں۔ حضرت اسماعیل علیہ السلام مزن بیان بی، ردان بی، مزن بیان بی۔ وقت ءِ سرا گاہے گاہے حضرت ابراہیم کئے وتی چکا چاریت و پدا واپس رو۔ نندگ و شپ ءِ دارگ ءِ حکمے نہ۔ بیا چکا بچار پدا برو۔ تاں آنکہ عزیزان محترم، حضرت ابراہیم علیہ السلام یک شپے واب گندی، چک نی مزنے، 9 سالے، 8 سالے، 9 سالے چکی۔ یک شپے حضرت ابراہیم علیہ السلام واب گندی۔ چے واب گندی؟ واب گندی کہ خداوند ذوالجلال حکم دئیگیں، حکم دئیگیں کہ اے ابراہیم، وتی دل ءِ سرا دست ایر بکن، بچار کہ تئی دل ءِ توکا کئی محبت درستاں چی زیادہ ایں، ہمائی ءَ منی نام ءِ سرا قربان بکن، ہمائی ءَ منی نام ءِ سرا قربان بکن۔ عزیز محترم، حضرت ابراہیم علیہ السلام یک شپے واب گندی، دومی شپ ءَ واب گندی، سیمی شپ ءَ واب گندی۔